في مقطع الفيديو الذي سوف نعرضه الآن تقوم الممثلة الجزائرية مونيا فيغول باتهام نوميديا لزول باتهامات خطيرة من بينها أنها تتعاطى المخدرات، وهذه التصريحات تبقى على ذمة الممثلة ونحن نقلنا لكم فقط التصريح. Je pense que les gens savent de qui je vais parler là tout de suite. Parce que juste après les Sarat al-Hkaya, il y a une personne en question qui a une story. Hein, où la story m'était destinée parce que là, du coup, elle peut plus mentir, elle peut plus تراحك باش تبين بلي هي طفلة بزاف عايلة وبزاف تحب الناس ممثلة. Bref, ça c'est pas nouveau pour toi, t'es بنتي كون encore une fois, comme quoi je pense qu'ils aiment tarbi un petit peu plus ton cerveau qu'autre chose, mais tu le sais déjà. Tu sais comment toi tu achètes tes marques وكيفاش تقدري تلبسي واش تقدري تلبسي على بالنا كيفاش كيما انت طيحي تي بيبي بلي زعما انت خدامه بصح ما على بالهمش واش من خدمه. اسكو الخدمه اللي توريها لهم في لي ريزو سوسيو ولا اللي ما توريها لهمش ابري مينوي. دونك شغل سيتي اون غروس ايرور انا في حياتي قيمتك واللي قيموك بزاف عباد باسكو سي با كوم سي tu t'étais embrouillé qu'avec moi, c'est-à-dire que tu n'as absolument aucune amie. J'ai envie de te dire Eva, Zaza, Yasmine حوستيها من دارك, Jazia, Jojo. Je pense que tu as autant d'ex-petits copains que d'ex-amis. Tellement tu n'es pas une personne, tu es fausse en fait. C'est-à-dire que si vraiment Nes Yarafo qui te choque, parce que tu montres une image. En fait, si tu jouais aussi bien la comédie, les réseaux, que la télé, quand Hollywood. Sauf que les gens savent pas tout ce que tu as fait. Parce que les gens pensent que tu es. Parce que les gens ne savent pas que tu as voulu sortir avec mon ex. Ils savent pas ça. Parce que ça m'intéresse avec les principes. Les gens ne savent pas tout ce que tu as dit sur moi. Les gens ne savent pas les pages اللي كنتي تهضري معاهم انا كي صرات لي لا بوليميك. Les gens ne savent pas كيفاش حكيتي البندير, كيفاش طلعتي عباد, كيفاش سيتي ميم تنوضي عباد باش يهضروا عليا. tout ça les gens ne le savent pas parce que دائما طيحوا لهم انا العشره. وي نسيت ثاني اليزي. الناس كانوا يعرفوا الحكايه تاع اليزي واش. مي بون ابخي انا ما نلومكش باسكو كاع لي سوبستانس اللي تاخديهم والعفايس اللي يطلعوا بهم لا لون وكاع خلخلوك شويه. ديجا كو لا باس كانت مفوتيه بصح زدتي بهذوك زدتي طرتي تي على بالك واش الناس عندهم عليك. ديجا برك زازا قريب تغاشيتي. ما تكثريش باسكو كان ديماري مليح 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 tu sais وين انا حنلحق. دونك ريست على تا بلاص كيما جو ريستوري على ميان. تحبي تزيدي تدخلي في الحكايه ندخلوا معاهم تاني ماشي بروبليم. جيسبر كو tu n'auras pas la même fin que Marilyn Monroe, ton idole, hein. Même si on sait toutes les deux كيفاش حتخلص الحكايه. المعاني فهمتيهم والميساج لحقك. ما كان له ديري روحك نيه باسكو انا نعرفوك على بالنا كيفاش ولي في الجي وكاع يعرفوك تاني ابار كيلكو بيرسون اللي مساكن لعبتيها لهم اي تو مي ils finiront par comprendre. كما قلتي la vérité finit toujours par éclater. Et quand tu es sale parce que كنتي لا راح تجيب لها بكي كنتي تكتبي في ميساج كنتي تشوفي روحك في المرايه. quand tu es sale تقدري ديري والو تو تار تباني تكسيش راسك. Donc voilà. اللي يحب يدخل روحو تاني في هاد الحكايه مرحبا. Moi je suis de bonne humeur en ce moment, je suis de bonne humeur.